السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں محمد وسیم عباس تے تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل تے فیس بک پیج پردیسی لوک۔ امید ہے کہ تساں سب خیریت نال ہوسو۔ اللہ پاک ہر مسلمان دی پریشانی دور فرماوے، آمین۔ سب توں پہلے درود و سلام، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ، وعلیٰ آلک واصحابک یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ جیویں کہ تہاکوں ساریں کوں پتہ ہے، میں سعودی عرب وچ مقیم ہاں تے کھجیاں دا کم کرنا۔ پچھوں تہاکوں نظر آندے پئے ہن پہاڑ ہی۔ سعودی عرب وچ تساں جیڑھی سائیڈ تے ݙیکھسو، تہاکوں پہاڑ ہی پہاڑ نظر آسن۔ تے باقی اتھاں جیڑھے کھجیاں ہن، مختلف قسم دے کھجیاں ہن۔ تے سارے اتھاں پاکستانی بھرا، بنگلہ دیش دے، سوڈان دے، ہر قسم دے اتھاں بندے رہندن۔ انشاءاللہ انہاں نال ساݙی ملاقات تھیندی رہندی ہے۔ تاں پردیس وچ انسان بہت ہی زندگی مشکل گزریندے۔ او جیڑھے میرے بھرا پردیس رہندن نا، او انہاں کوں پتہ ہے۔ جیڑھے بندے پردیس رہندن، پچھوں جیڑھے ہن ٻال، جیڑھے چھوٹے ٻال ہن یا وݙے تھی ویندن، ہک تاں انہاں دی تربیت اتے ٻہوں سارا فرق آ ویندے۔ جو سویں تربیت پیو دی ہوندے تربیت تھیندی ہے، او تربیت نہیں تھی سڳدی۔ تے باقی وی سارے مسئلے مسائل ہوندن، گھر دے ٹینشن آ، اتھوں دے ٹینشن آ۔ سعودی جیڑھے ہن، او آہدن جو تساں سارا ݙینہہ کم کرو، تہاݙے اتے راضی کائنا تھیسن۔ ٻہوں سارے کفیل چنڳے ہی ہن، تنخواہاں صحیح ݙیندن تے سارا نظام ہے، لیکن اے بندے کوں ہک دفعہ جیڑھے بندہ آوے نا، اے آہدن اساں شاید مُل گھن گھدے بندے کوں۔ تاں لہذا کوئی وی ہے اپݨے، اگر اتھائیں پاکستان سیٹنگ تھیندی ہے تاں انسان اتھائیں سیٹنگ کر گھنے، اتھاں آوݨ کنے بہتر ایہو ہے۔ باقی انسان جیڑھا کوئی پردیسی بھرا ٹکرے نا، اتھائیں مطلب اپݨے وسیب دا ہووے، اپݨے ملک دا ہووے یا کہیں ٻئے ملک دا ہووے، اوندے نال شودے نال ٻہوں مسئلے مسائل ہوندن۔ اگر اتھاں انسان دا کوئی، اتھاں یا پاکستان یا بنگلہ دیش کوئی مر ونڄے، انسان دا ہوں ݙینہہ اتنا مشکل گزردے جیندی کوئی حد کائنی۔ ہر بندے دی ہک اپݨی کہانی ہے، لیکن رزق دی خاطر ہر بندہ مجبور تھی تے شودا آندے، اتنے اتنے پیسے لا تے آندے۔ اڳوں کہیں ویلے کوئی سعودی چنڳا نہیں ٹکردا، یا جیڑھے اتھاں مثال دے طور پر جیڑھے مدیر ہن، او صحیح کائنی ہوندے۔ باقی اتھوں the tension الگ، اتھوں the tension الگ۔ لہذا دھوکے باز بندیاں کنے انسان کوں بچݨا چاہیدا ہے۔ ایہو سویں بندے وی ہن جیڑھے ݙو نمبر ویزے ݙے ݙیندن۔ انہاں اپݨی جیب بھر گھدی، ٻیا بندہ ونڄے بھاڑ وچ۔ اوندی انہاں کوئی ٹینشن کائنی۔ 9، 9 ہزار، 10، 10 ہزار تے 12، 12 ہزار دے ویزے۔ تاں لہذا اگر انسان ایہے پیسے اگر اتھاں خرچ کرݨ دی خاطر اتھائیں بنگلہ دیش، پاکستان یا کوئی اتھائیں اگر کم کرے نا، جیہو جتی اساں اتھاں رہندے ساکوں پتہ ہے، جیہو جتی اساں اتھاں محنت کریندے سے نا، حقیقت تہاکوں آہدا پیاں۔ اگر ایہا محنت اساں پاکستان، بنگلہ دیش، انڈیا اتھاں کروں تاں ساݙے ملک وچ الحمدللہ روزی ہے، کون آہدے روزی کائنی۔ اتھوں دا حساب جیڑھا کوئی نواں بندہ آوے نا، اوکوں اساں آکھوں اساں فلاݨی شے اتنے دی ہے، فلاݨی شے اتنے دی ہے، او سݨ تے پریشان تھی ویندے، یار پاکستان تے ایہو جی مہنگائی کائنی۔ تاں ایں ولاگ دے اتھیں اینڈ کریندے سے، انشاءاللہ لمحہ بہ لمحہ تہاکوں اپڈیٹ اساں ݙیندے رہسوں۔ اگر تہاکوں ساݙی ویڈیو پسند آوے، اینکوں لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو۔ اگر فیس بک پیج تے ݙیہدے پئے وے تاں اینکوں فالو لازمی کرو۔ اللہ سائیں ہر مسلمان دی مشکل آسان فرماوے۔ اللہ سائیں ہر کہیں کوں مدینہ شریف آوݨ دی سعادت نصیب فرماوے۔